لېكسىيىمىزنى داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. ئەندىكى ماۋزۇ مۇنداق، ماۋزۇ مۇھاكىمە ياكى ۋەزىيەت ۋە مۇھاكىمە دەيلى. ھازىر سىلەرگە باشتا ۋەزىيەت توغرىسىدا توختالدۇق. بۈگۈن چىسلاغا 2021-يىل 10-ئاينىڭ 6-كۈنى، ھۆرمەتلىك ۋەتەنداش. ئەندى كېلەيلى. قىسقا خەۋەرلەر، بۇرۇنقىدەك ئۇنتۇپ قالمايلى ئادىتىمىزنى. ئالتە دۆلەتنىڭ ھاۋا ماتكىسى كۈرەشچى پاراخوتلىرى بىر يەرگە جەم بولدى. كومپارتىيە ئايروپىلانلىرى تەيۋەندە پاراكەندە قىلىشقا باشلىدى. بەلكى بىر ئاپەت مۇشۇ يەردىن باشلىنىدۇ. شى جىنپىڭ تاس-تاماس قالدى، لېكىن جېنىنى قۇتۇلدۇرۇپ قالدىمۇ؟ جۇڭگوغا نەزەر 3 سائەت بۇرۇن، 21-يىل 10-ئاينىڭ 6-كۈنى يۇتۇپ. بۇلار ئەمدى مۆتىدىل تور بەتلىرى جۇمۇ ۋەتەنداش. جۇڭگونىڭ ئۆزىنىڭ تور بېتى، خىتاينىڭ، مەن بۇ خىتاينىڭ تور بېتىدە كەلگەن خەۋەرنى، بۇ تور بەتتە كەلگەن خەۋەرنى مەن راست خەۋەر دېمەيمەن، ھەممىسى يالغان. لېكىن مەن يەنە بىر جۈملە ئوتتۇرىغا چىقىۋاتىدۇ ۋەتەنداش. شۇنى كۆرۈۋېلىڭ. بىز باشتا كۆردۇق، 9-ئاينىڭ 9-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى جو بايدېن جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ بىلەن سۆزلەشتى، شۇنداقمۇ؟ شۇنىڭدىن كېيىن سەن ھازىر يۇقىرىدا كۆرۈپ ئۆتتۇق، 149 ئايروپىلان قېتىم تەيۋەن تەۋەلىكىگە كىردىڭ دېگەن گەپ. مەيلى پىرېزىدېنت جو بايدېن ساڭا ۋەدە بەرگەن بولسۇن تەيۋەن توغرىسىدا. مەيلى سەن پىرېزىدېنت جو بايدېنغا ۋەدە بەرگەن بول تەيۋەن توغرىسىدا. 9-ئاينىڭ 9-كۈنى، بۈگۈن 10-ئاينىڭ 6-كۈنى. ھېسابتا قانچىلىك ۋاقىت؟ 10 كۈن، 10 كۈن، 20 كۈندەك ۋاقىت دەيلى ۋەتەنداش. 20 كۈن ئىچىدە سەن ئۆزگىرىۋالغان بولساڭ، ئەنە نېمە دەيمىز جۇڭگولۇق ئەپەندىلەر؟ خەلقى ئالەمگە نېمە دەيسەن؟ ماڭا ئەمەس. ئۆزەڭگىمۇ ئەمەس، خەلقى ئالەمگە نېمە دەيسەن جۇڭگولۇق ئەپەندى؟ ھازىر بۇ خەۋەر نېمە دەيدۇ، قاراپ تۇرۇڭ ھە. ئەڭ يېڭى خەۋەر، 10-ئاينىڭ 7-كۈنى تۇيۇقسىز پارتلىغان خەۋەر. جۇڭگو تەشەببۇسكارلىق بىلەن ھۇجۇم قىلىشقا باشلىدى. يەنى ئامېرىكا تەرەپكە دىپلوماتىيە، ھاۋادا تەيۋەنگە كىرىش، ئۇ مەتبۇئات، ئاخبارات دېگەندەك سۆز، ئىبارە دېگەندەك مۇشۇ ساھەلەرنى قوشقاندا، ھازىر جۇڭگو ئامېرىكىغا تەشەببۇسكارلىق بىلەن ھۇجۇم قىلىشقا باشلىدى دېدى. مەن دېدىم، سەن 9-ئاينىڭ 9-كۈنى پىرېزىدېنت جو بايدېن بىلەن سۆزلەشكەندە بەرگەن ۋەدەڭ نېمە؟ بۈگۈن نېمىشقا تەشەببۇسكارلىق بىلەن ھۇجۇم قىلىدىغان بولدۇڭ؟ بۇ تور بېتى 10-ئاينىڭ 5-كۈنى ئامېرىكا خەۋەرلىرى يۇتۇپ. بۇ ئامېرىكا خەۋەرلىرى بېيجىڭدا نەشر قىلىنىشى مۇمكىن، ئامېرىكىدا نەشر قىلىنىشى مۇمكىن. قەتئىينەزەر، ھازىر يۇتۇپ يول قويۇپ بەرگەن ئىكەن بۇ تور بېتىگە. بۇنىڭدىن خەۋەرلەرنىڭ ھېچقايسىسىغا ئىشەنمەيمەن مەن شەخسەن ۋەتەنداش. بىراق مەن يەردە بىر گېپى، جۇڭگو تەشەببۇسكارلىق بىلەن ھۇجۇم قىلىشقا باشلىدى دېگەن گېپى يۇقىرىدا بىز كۆرۈپ ئۆتتۇق، 149 قېتىم، ئايروپىلان قېتىم دېگەن سۆز بىلەن سېلىشتۇرسىڭىز، پىرېزىدېنت جو بايدېن بىلەن رەئىس شى جىنپىڭ سۆزلەشكەندىن كېيىنكى 20 كۈن ئىچىدە بولۇۋاتقان ھادىسە ئىكەن. دېمەك، جۇڭگولۇقلار يەنە يۈز ئۆرۈدى دېگەنلىكتۇر. ئەمدى يەنە بىر خەۋەر مەن باشتا كۆرسەتتىم. خاس خەۋەر، خېندا كىرىزىسى، توك تېجەش، ئىككى چوڭ كۈل رەڭ سۇ كالىسى جۇڭگوغا يوپۇرۇلۇپ قاراپ كېلىۋاتامدۇ؟ ئامېرىكا، ئەنگلىيە، ياپونىيە، ئالتە دۆلەت بىرلەشمە ھەربىي مانېۋىر، خەنجەر جۇڭگوغا قارىتىلدىمۇ؟ جۇڭگونىڭ ۋەتەنپەرۋەر كىنو فىلىمى، تەشۋىق، ۋەتەنپەرۋەرلىكنى تەشۋىق قىلىدىغان كىنو فىلىمى جاڭ چۇڭخۇ ھازىر ئېكرانغا چىقتى، مەملىكەت بويىچە ئوينىلىۋاتىدۇ. بۇنىڭدىن ئازادلىق ئارمىيە تەيۋەننى ئازاد قىلامدۇ؟ پۇلغا قارايدىغان يىللار، بۇ ئەمدى ئىشەنچلىك تور بەتلىرى تەيۋەننىڭ. ھۆكۈمەت تەرەپتىن ۋەتەنداش، بۇ نېمە، 10-ئاينىڭ 6-كۈنى يۇتۇپ. مۇشۇنى قاراپ باقايلى. بىز يۇقىرىدا سىلەرگە لېكسىيە سۆزلىدۇق. لېكسىيە سۆزلىگەندە، 9-ئاينىڭ 30-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى، دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن جۇڭگونىڭ بايرىمىنى تەبرىكلەپ، تەبرىكنامە ئەۋەتتى. شۇنىڭغا بىر جۈملە ئارتۇق قوشۇلدى. بۇنى تور بەتلىرى شۇنداق دېدى. شۇنداق دېيىشتى. نېمە ئۈچۈن؟ ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ھەر نۆۋەتلىك ھۆكۈمەتلىرى جۇڭگونىڭ بايرىمىنى تەبرىكلىگەندە، تۇراقلىق ئىبارىلەر، تۇراقسىزلىق سۆز ئىبارىلەر قوشۇلمايدۇ، ئېلىنمايدۇ. ھېسابتا. شۇ كۈنى ئانتونى بلىنكېننىڭ بىر جۈملە سۆزى ئارتۇق قوشۇلدى دېيىلدى تور بەتلىرىدە. نېمە گەپ؟ بىز جۇڭگو ۋە ئامېرىكا دۇچ كەلگەن خىرىسلارنى، ئورتاق خىرىسلارنى ھەل قىلىش ئۈچۈن ھازىر ئامېرىكىدا بىز، يەنى ئامېرىكا تەرەپ ھەمكارلىشىشقا، جۇڭگو بىلەن ھەمكارلىشىپ ھەل قىلىشقا ئىزدىنىۋاتىمىز. دەل شۇنداق ۋاقىتتا سىلەرنىڭ بايرىمىڭلار يېتىپ كەلدى. كېلەر يىلغىچە سىلەرگە ئامەت ياكى ئامانلىق ۋە بەخت-سائادەت تىلەيمىز، جۇڭگو خەلقى. مۇشۇ جۈملە ئارتۇقچە ئىدى دېيىلدى. دېمەك، ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى شۇنداق دېدى، شۇنداق تەبرىكلىدى. ئانتونى بلىنكېن دۆلەت ئىشلار كاتىپى 9-ئاينىڭ 30-كۈنى، 9-ئاينىڭ 9-كۈنى پىرېزىدېنت جو بايدېن رەئىس شى جىنپىڭ بىلەن سۆزلەشتى. بۈگۈنچۇ؟ ئانا، باشقا گەپنى قىلمايلى، 149 قېتىم. 10-ئاينىڭ 1-كۈنىدىن 5-كۈنىگىچە 4 كۈن ئىچىدە تەيۋەننىڭ ھاۋا تەۋەلىكىگە 149 قېتىم ئايروپىلان قېتىم ھۇجۇم قىلىپ كىردى. ياكى ئۇچۇپ كىردى، قانۇنسىز كىردى دەيدۇ. نېمە قىلماقچى؟ سەن تېلېفوندا تۈنۈگۈن سۆزلەشتىڭ، يۈز خەتەر دېگەن بولمامدۇ ھەي؟ بىر چوڭ-چوڭ دۆلەت بىر-بىرىنى ھۆرمەت دېگەن بولمامدۇ ھەي؟ ئوغۇل بالا بىر قېتىم ئۆزىنىڭ گېپىدە تۇرۇپ، مانا گەپنى قىلىمەن دەيدىغان ئىش بولمامدۇ ھەي؟ روسىيەدە ئوغۇل بالا يوق دەپ يۈرگەن ئادەم ئوغۇل بالىچىلىقنى ئاۋۋال ئۆزۈڭ كۆرسەتمەمسەن ۋە؟ ئۇيغۇرىستاندا نەزەربەندتىكى 10 ياشلىق بالىنى قىينىما ۋە؟ قىينىماي، ئوغۇل بالىچىلىقىڭنى سەندە ئەركەكنىڭ تۈكى بولىدىغان بولسا، مۇنداق يەردە كۆرسىتىشىدە ۋە؟ ئوغۇل بالىچىلىقنى. سەن ۋەدە بەردىڭما پىرېزىدېنت جو بايدېنغا؟ ۋەدەڭدە تۇرالىساڭ، مانا بۇ ئوغۇل بالىچىلىق بولىدۇ، ئەي ئەپەندىم جۇناخەي.